بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا۔ ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجدہ ہے، در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجدہ ہے، یہ غلامی کہیں کم تر نہیں ہونے دیتی، یہ غلامی کہیں کم تر نہیں ہونے دیتی، یہ غلامی کہیں کم تر نہیں ہونے دیتی، ان کا نوکر ہو تو شاہوں میں کھڑا سجدہ ہے، ان کا نوکر ہو تو شاہوں میں کھڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، اکھیاں دے نیر جدائی وچ دن رات بگائے جاندے نے، خوش بختاں نوں محبوباں دے دیدار کرائے جاندے نے، کعبے دا دوارا کی آکھاں، روزے دا نظارہ کی آکھاں، ایتھے درد سنائے جاندے نے، اوتھے درد ونڈائے جاندے نے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، کان میں ہر کے مقدر نے یہ سرگوشی کی، کان میں ہر کے مقدر نے یہ سرگوشی کی، کان میں ہر کے مقدر نے یہ سرگوشی کی، ہو نگینا تو انگوٹھی میں جڑا سجدہ ہے، ہو نگینا تو انگوٹھی میں جڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، ان کی چوکھٹ ہوتوں کا سا بھی پڑا سجدہ ہے، مجھ سے کہتے ہیں یہی اہل محبت سرور، مجھ سے کہتے ہیں یہی اہل محبت سرور، مجھ سے کہتے
لب پہ بڑا سجتا ہے نعت کا نغمہ تیرے لب الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین اے شہنشاہ مدینہ صلاۃ والسلام زینت عرش مولا صلاۃ والسلام رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے حق نے فرمایا بخشا صلاۃ والسلام پھر میں کیوں نہ کہوں کہ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ والسلام الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ وصحابکہ یا نور اللہ برادران اسلام آج کی عظیم الشان 9ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جو ہمارے اس خجر گاؤں میں دارالعلوم سائرہ نور چک نمبر 191 مخدومہ والا میں انعقاد پذیر ہے میری دعا ہے منتظمین کے لیے اللہ صاحب کی نوکری کو اپنی بارگاہ میں قبول منظور فرمائے مسند صدارت کی زینت چند لمحات کے بعد جناب حضرت پیر عمیر سلطان شاہی قادری چشتی صابری دامت برکات القدسیہ کنجوانی شریف چاک نمبر 456 سے حضرت تشریف لائیں گے ہماری آج کی محفل کے بانی محفل ہمارے بزرگوار اللہ تعالیٰ کو لمبی زندگی دے چودھری غلام محمد صاحب اور ان کے صاحبزادگان ان کی فیملی اور ان کے احباب کو میں دل کی اتھا گہرائیوں سے کروڑہ بار مبارکباد پیش کرتا ہوں زیر نگرانی میرے مسلک کی عظیم بہار زینت العلماء نجم العلماء جناب حضرت علامہ مولانا قاری محمد اعجاز جلالی صاحب دامت برکات القدسیہ امام و خطیب جامع مسجد نور میں آپ کے لیے دعا گوں اللہ تعالیٰ میرے بھائی کو لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ بڑا پیار دیا انہوں نے ان کے ساتھ ساتھ ہمارے اس خوبصورت درسگاہ کے مدرس زینت الحفاظ جناب علامہ قاری خضر حیات صاحب دامت برکات القدسیہ اتاری میری دعا ہے امیر اہل سنت کے توسل و تصدق سے اللہ تعالی صاحب کو بھی لمبی زندگی عطا فرمائے گاؤں بڑا حسین ہے کوئی پہلی بار حاضر نہیں ہوا میں کئی بار حاضری کی سعادت حاصل ہو چکی ہے سنا ہے کہ میزبان اچھے ہوں مہمان میں بھی غیرت ہو تو آنا جانا لگا رہتا ہے الحمدللہ میں مخدومہ والے دے رہن والے تمام خوش نصیب لوگاں دل دی اتھا گہرائیاں نال مبارکباد پیش کرنا گرمی دی شدت رہی ہے بس ایک دو دنہ تو تھوڑا جا سلسلہ ہوا دا اور موسم ٹھیک ہوئے ہے لیکن پوری دنیا چھے معیشت تباہ ہو کے رہ گئی کرونے تو بعد ان تک کمر مہنگائی نے توڑ چڑی بجلی دے بلا نے بندیاں نو بڑا پریشان کر دیتا ہے جتوں تک گیا تو ہمیں سارا ہی پتہ ہے میں کوئی سیاسی کھڑے چ نہیں بیٹھا دوپہرے میں نے ایک جلوس وچ دوستوں نے شرکت واسطے آکھیا تے میں چلا گیا پورا کشا کڑ دے لوگ کافی کثیر تعداد چ بچے مرد حضرات بوڑھے نوجوان بل ہاتھ چ لے کے احتجاج کر رہے سن جدوں واری میری آئی تے میں کوئی گل کی تھی میں کہا یار چند دن قبل میں یو کے جان دا مینوں سعادت حاصل ہوئی تے میں ایک دکان تے گیا شاپ تے مینوں پتہ لگا کہ وقت دا برطانیہ دا وزیر اعظم بھی اندر ہی ہے وہ دے ہاتھ ٹرالی ہوئے تے بچے وہ دے نال ہون تے آپ سامان چکے اگر صرف چاہی دیئے چینی چاہی دیئے وہ چک کے ٹرالی چ پا رہے ہیں مینوں تعارف ہے جی یہ وزیر اعظم خود ہی انہیں اپنا سامان چکے اپنی گڈی رکھیا بچے تے اپنی فیملی نے سٹارٹ کیتا گڈی تے کلیاں چلے گئے میں کہ جس ملک دے وزیر اعظم دا بس پروٹوکول نہ ہوئے چاہنا تے انج دا چاہنا چاہیے مسلمانہ دا ہونا چاہیے سارا سسٹم
साढ़े तो इत्थे MP MN पासे रह गए, कोई नाज़म बन जाए तो वह प्रोटोकॉल ही नहीं खत्म होता। मैं तुहाडे अगे गुजारिश करांगा कि मेरे वीरां ने जिस कदर एहतमाम किया है, मैनूं हज़रत उमर फारूक की एक गल याद आ गई, वो नाल ही मैं आगाज़ करांगा। इंशाअल्लाह सारा सिलसिला अगे चलावांगे। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु मुराद रसूल भी नहीं, अमीरुल मोमिनीन भी नहीं, 26 लाख मुरब्बा मील का बादशाह है। सुभान अल्लाह, उमर फारूक के नाम से बनता है। तुहाडी बड़ी मेहरबानी, बस तवज्जो रखना जरा। आप जुमा पढ़ाना आ रहे सन, थोड़े जे लेट हो गए। हज़रत अबू ज़र गफ़ारी मस्जिद नबी के बूहे ते खलो गए। खलो के उन्होंने कहा कि फरमाया हज़रत उमर नूं वेख के, उन्होंने कहा अमीरुल मोमिनीन असीं तुहाडे गुलाम नहीं, तुहाडे नौकर नहीं कि इतनी देर इत्थे इंतजार करिए। 100 काम होंदे ने, सारा मजमा तुहाडा इंतजार कर रहा, जुमे का टाइम होंदा जांदा है। हज़रत उमर फारूक मिंबर ते जाके अखां चथरू आ गए। बाकी साहबा ने हज़रत अबू ज़र गफ़ारी वाल वेख्या। हज़रत उमर फारूक कहने लगे कोई उन्हां वाल ना वेखे, उन्हें चंगी गल की है, बादशाह पक दी अख चक पा के गल करनी चाहिए, पर मेरे को पुछो ना मैनू लेट क्यों आया, मैं मेरे को पुछो तो सही ना कि मैनू देर क्यों हुई है। उन्होंने कहा मेरे तन ते एक ही सूट है जिहड़ा मैं पाया, मैं किसी काम वास्ते गया सा, मेरी बीवी ने मेरी वापसी से पहले सूट धोता सुकिया तो मैं जुमा पढ़ाना है। ये है रियासत मदीना। जो इंज किसी के सिस्टम होंगे, मैं एक पढ़ रहा सा, अल्लाह की कसम ते मेरे रोंगटे खड़े हो गए, मेरी अखां चथरू आ गए। मैं ये गल जरूरी समझना करनी। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला दे अमीरुल मोमिनीन ते पेट च शदीद दर्द उठा, दौड़े तबीब वाल खादम गए। तबीब ने आके नबज चेक की, हाथ रखा, अखां चथरू आ गए। उन्होंने कहा जी की खाते हो, तुहाड़ियां ते अंतड़ियां खुश्क हो गई ने। आपने कोई जवाब नहीं दिता, कोल खादम बैठा सी। उन्होंने कहा जी जदों दे अमीरुल मोमिनीन बनने ने खुद नहीं खाते, लोगों को खवाते हैं। उन्होंने कहा सुन लो फिर अज तो बाद इतना जैतून का तेल उन्हें कोई मिकदार दसी, इन्हों के पेट च जाएगा, अंतड़ियां तर होणगियां ते दर्द ठीक होएगा। आप जमीन ते लेटन लग पे, इतनी शदीद दर्द। तबीब ते चला गया, बैतुल माल दा चेयरमैन बुलाया गया, उन्होंने पूछा कि जैतून का तेल कितना है मदीना मुनव्वरा शरीफ की रियासत। उन्होंने कहा जी इतनी मिकदार च है। हज़रत उमर फरमाते हैं अगर तकसीम किया जाए तो मेरा हिस्सा कितना बनता है। उन्होंने कहा जी 12-13 कतरे। पेट ते हथ रख के कहते हैं तेनू तका या मदीने के यतीमां नूं तका, तेरे वाल वेखा या मदीना मुनव्वरा शरीफ दे यतीमा मस्कीना वाल वेखा। आपने फरमाया अगर तेल मेरा हिस्सा 12-14 कतरे नाल पूरा नहीं होता तो बिल्कुल मैनू लोड़ नहीं, मर जावांगा, किसी यतीम दा हक नहीं खावांगा। जो एक किस्म के आ जाने हुक्मरानियां तो फिर कितों तक चलता है काम। मेरी एक कोई गुजारिश है दोस्त अहबाब तक, जिस वक्त भी कहते हैं कि जब कभी ज़मीर के सौदे की बात हो डट जाओ हुसैन के इनकार की तरह। वोट पान लगे देखो अज तुहाडा हक है, मंगो। माचिस तक तुसीं बाजारों खरीदन जाओ ना, वह टैक्स पे कर दो, ठीक है। नहीं पे करते तो वड्डे वड्डे लोग नहीं करते। हाँ जी, MP MN हज़रात तुसीं वेख लो कितों तक जाते, उन्होंने घरों के पेट्रोल उन्होंने हर चीज़ पूरी किमें होंदी। अल्लाह ताला मेरे पाकिस्तान का हालत रहम फरमाए। मैं एक पोस्ट पढ़ रहा सा कि एक बंदे का बिजली का बिल आ गया 26,000 रुपया। उस मस्कीन ने मोटरसाइकिल बेची तो बिल अदा किया। अगले साल अगले महीने आ गया 36-37,000 रुपया। उन्हें अपने 2 बच्चों जहर दी, अपनी बीवी को जहर दी, खुद भी जहर खा के मर गया। इतों तक हालात आ गए ने। तुसीं दुआ फरमाओ अल्लाह पाकिस्तान की खैर फरमाए, अफवाज पाकिस्तान की खैर फरमाए, पाकिस्तान के हर इदारे की खैर फरमाए। अल्लाह मेरे पाकिस्तान ते रहमो करम फरमाए। मैं अपने इन अहबाब का शुक्रिया अदा करके तिलावत कलाम पाक तो आगाज़ करांगा, लेकिन मैं बरादर मुकर्रम चौधरी गुलाम मोहम्मद साहब मेरे बड़े प्यारे, मेरे दिल के करीब मेरे भाई, मेरे शायद वो बड़ा प्यार करते हैं, भाई इकबाल साहब, भाई इरफान साहब, अदनान साहब, जुनेद इकबाल, साइम इरफान और मोहम्मद हमजा अदनान, इन्हों की पूरी टीम भाईजान जिन्होंने मास्टर कुर्बान साहब, इमरान हैदर साहब, इमरान सलीम, आसिफ साहब, असद भाई, शाहिद भाई और सलीम साहब, जितने भी अहबाब ने, आसफ साहब ने, मैं सारियां दा शुक्रिया अदा करांगा। बिलखुसूस मुंतज़मीन कमेटी चौधरी नसीम अहमद साहब, चौधरी अली अहमद साहब, हाजी मोहम्मद अख्तर साहब, हाफिज़ हकीम मोहम्मद अदनान यूसुफ साहब, डॉक्टर मुनव्वर हुसैन, इरफान साहब, बाबिल इकबाल, फौजी मोहम्मद अफजल नदीम, मास्टर मोहम्मद जैद साहब, तो सारियां दा शुक्रिया अदा करके मेहमान सारे साढ़े पूरे ने। अगर सुभान अल्लाह दी आवाज़ आए तो चस आ जाए सुभान अल्लाह। मैनू बड़ी खुशी हुई है जब मैं आया तो छोटे छोटे बच्चे तालिब इल्म में सितर सिखा दे अगे बैठे सन, सफ़ेद इमामा शरीफ दे विच वाइट कपड़े पहन के, इको जी खूबसूरत यूनिफॉर्म पहन
میرے دل چو دعا نکلی ہے اللہ تعالیٰ اس ادارے نو اس ادارے دے میزبانہ نو مہربانہ نو مخدومہ والے دے پورے پنڈ نو سدا سلامتی عطا فرمائے اور تساں سارے دا رب حامی و ناصر ہوئے اساں سارے دی ملاقات مکہ مکرمہ اور مدینہ منورہ ہوئے تے جڑے ساڈے امام صاحب نے یا مدرس صاحب نے اللہ تعالیٰ انہاں نو بھی حق سچ دے نال اپنی ڈیوٹی نبھان دی توفیق عطا فرمائے میں سارے سنگیاں دا شکریہ ادا کر کے میں اقبال بھائی جڑا سلسلہ آگے دین گے انشاءاللہ میں وہ دے نال ہی آغاز کراں گا ساڈے ایک ہور مہمان ماشاءاللہ اڈا لنڈو تو ساڈے بھائی مار محمد عمران دلانا سیال وہ بھی تشریف لے آئے نے اپنے سنگیاں دے نال میں انہاں کے بھی میری اگر آواز سن رہے ہیں تو انہاں کے بھی گزارش ہے اس سٹیج تے تشریف لے آن گے اور جتنے معزز مہمان لو جی آغاز کریے اگر آپ دی اجازت ہوئے تو چند منٹ دی نوکری پیش کراں اس تو بعد تلاوت تو بعد پھر نعت باقی ہے تیری میری ملاقات باقی ہے اور قیامت والے دن بھی حسنین کریمین دے نانا جان دی نعت باقی ہے اسی سننی ہاں ساڈا ہر صحابی نبی تے ایمان ہے اسی ایک دے بھی باغی نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نسبت نال جڑا جڑ جاوے وہ ساڈے سر دا تاج ہے اسی تے کدو نو بھی کلا کدو نہیں کہندے اسی تے انہوں بھی کدو شریف کہنے والے ہیں سبحان اللہ ہاں جی پھر اگر اسی صرف کدو نو کدو شریف کہہ سکنے ہیں تو نبی پاک دے ہر صحابی دے اسی بے قدرے نہیں اسی نوکر ہیں نبی پاک دے سارے صحابہ دے اہل بیت طہار دی غلامی ساڈے گلے دا پٹا ہے ساڈا نصیب ہے میں آغاز کراں گا تہاڈی بڑی مہربانی اے 2-4 دن نہیں 8-10 دن قبل چڑھا والا دے وچ 2 لائناں نے قرآن پاک جلایا ٹھیک ہے جناب نبی پاک دی بارگاہ گستاخی کی تھی میں ایک ہی گل کرنا چاہنا اساں تے جلوس کڈے بڑا کچھ ہویا سائیاں دی مستیاں جلا دیتیاں گئیاں چرچ جلا دیتے گئے او دا اثر ہویا کہ 300 بندہ سنیاں دا اندر ہو گیا چرچ بھی بن دے پین شاہی بھی اتھے وس دے پین اج بھی میں جدو جڑاں والا کراس گیا 3-4 کنٹینر لگے نے انہوں نے گدے بھی دیتے جا رہے ہیں انہوں نے سارا کچھ دیتا جا رہا ہے ساڑھے نجائز بندے اندر بڑھ گئے گرفتار کر لیتے گئے میں آج تو بعد گزارش کراں گا پہلے تھے حکومت پاکستان لگے میری اپیل ہوئے گی اپیل ہے کم از کم جڑا بندہ گستاخی کرے انہوں چوک سزا دیو تاکہ انہوں جرت پیدا نہ ہوئے انہوں دیاں بستیاں جلیاں تو تانوں دکھ ہویا لیکن جب قرآن جلتا ہے تو مسلمانوں کا دل جلتا ہے بس اس واسطے میری گزارش ہے کبھی بھی کسی نہتے تھے ملا نہیں کرنا بالکل ایسا نہیں کوئی کسی دی عبادت گاہ ایسا نہیں ٹھانا نہ اسی انہوں بالکل انہوں اسمار کرنا ہے نہ اگ لانی کم از کم او نہ بندیاں نوں تے سزا دیتی جائے جنہ 2 بندیاں نے قرآن پاک جلایا ہے آغاز کرنے منگلہ صاحب تو لیکن 5-7 منٹ کی نوکری اگر سبحان اللہ دی صورت ہے میرے نال جڑ جاؤ تو میں حمد باری تعالیٰ تو آغاز کراں لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد ونعمت لک والملک لا شریک لک اللہ دی قسم جن جملہ دنوں پڑھے ہیں میں انہوں مکے ضرور ویکھے ہے تو پھر توجہ رکھنا سبحان اللہ دی آواز ہے سبحان اللہ اچھا میں اوکھیاں 2 گلاں کی کر بیٹھا بل دیاں تسی سبحان اللہ نہیں سا کر ڈے کی ہو گیا خیر ہو گیا تہاڈی بڑی مہربانی ہو بل تے مہینے بعد آنا سبحان اللہ تے آکھو یار لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد ونعمت لک والملک لا شریک لک اعلی حضرت عظیم البرکت تاجدار بریلی مجدد دین و ملت میرے امام کا کلام کلاموں کا امام ہوتا ہے امام محمد رضا خان فاضل بریلی آپ کیا کہتے ہیں وہ کہتے ہیں وہی رب ہے جس نے تم کو ہم تن کرم بنایا ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا جڑ جاؤ یار سبحان اللہ دی آواز ہے سبحان اللہ نام جپو مولانا ہاتھ اٹھا کے سبحان اللہ کہہ سکتے آپ کہیے سبحان اللہ مولانا بہت شکریہ جی لاہوری علی ساؤنڈ ہے یا لاہوری ہے دونوں بیٹھے نے بڑی بن دی ہے تھوڑی آپس ہے ویسے ہی مولا علی دا صدقہ ساری دنیا نہ ساری بڑھنی چاہیے توجہ رکھنا دا میں کہہ رہا ہوں توجہ رکھنا بڑی مہربانی توجہ ایک بڑی سبحان اللہ دی آواز آئے گاج بج کے سبحان اللہ دی آواز آئے نام مولانا نام مولانا نام مولانا نام مولانا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک
इन्नल हम्दा व निअमता लक वल मुल्क ला शरीक लक। पंजाबी शायर की कहता है कि आसमाना उत्ते उड़ते पंछी पख पखेरू कदी किसी ने देखे ने, ना ही करते रिस्क ज़खीरा ना ही भूखे मरदे ने, वो बंदे ही करते रिस्क ज़खीरा ते बंदे ही भूखे मरदे ने। भागा वाले ओ अच्छा के सुभान अल्लाह या नाम जपो मौलाना, नाम मौलाना, नाम मौलाना। मेरी एक बाबा जी ने मुलाकात हुई बुजुर्गां नाल, 80-85 साल उन्होंने उम्र, तो मैं दरवेशां दे कदमी जावेगा। मैं क्या बाबा जी लखपति भी परेशान ते कखपति भी परेशान, अरबपति भी परेशान, मिल वर्कर भी परेशान, मिल आनर भी परेशान, जिमीदार भी परेशान ते मजारा भी परेशान, दुकानदार भी परेशान ते ठेले वाला भी परेशान, रेली वाला भी परेशान ते पट्ठे दा मालक भी परेशान। वजह की है? बाबा जी दा जुमला सुन तेरा दिल करे तो सुभान अल्लाह की। बाबा जी फरमाते ने पुत्र गल रुपइया दी नहीं, गल माल दी नहीं, गल दौलत दी नहीं, जो बंदे शान वाले तो परे हो जाते फिर परेशान ही हो जाते हैं। नाम जपो मौलाना, अच्छा क्या सुभान अल्लाह, दोनों हाथ उठा के सुभान अल्लाह। नाम मौलाना, नाम मौलाना, नाम मौलाना। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक। तस्बीह फिरी पर दिल न फिरिया कि लैना तस्बीह भर के हूँ इल्म पढ़िया कि अदब न सीखिया कि लैना इल्म पढ़ के हूँ चिल्ले कटे पर कुछ न खटिया कि लैना चिल्लियां बढ़ के हूँ जाग बिना तुझ चामते न बाहू पावे लाल हवन कर कर के। सिपा सलार है आला हजरत ना है पीर मेरे रिशादा ते हाथ च तस्बीह है ते गोलड़े दा रेलवे स्टेशन है, कदी सज्जे कदी खब्बे तस्बीह का अल्लाह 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 अल्लाह। ट्रेन रुकी आके ते ओदे विच को गोरा निकलिया, गोरे दे मोढे ते गन ने, हुन जदों बाबा तकिया ने ओ गोरे ने सोचा फौजी ने अंग्रेज ने कि रंग ते मेरा भी चिट्टा है पर बाबा बड़ा सोहना है। करीब आके कहंदा है हाथ च की है तुहाडे? फरमाया तू दस तेरे मोढे ते की है? कहंदा ये मेरा हथियार है। फरमाया ये मेरा हथियार है। आया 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 तो ये मेरा हथियार है। उन्होंने कहा बाबा ये की करदा है? फरमाया मैं मुसलमान हां, तू दस तेरा हथियार की करदा है? इंज एक दरख्त दे उत्ते एक चिड़िया फाक था, छोटा जा परिंदा बैठा है, फौजी ने लाया निशाना दरख्त तो उत्ते, उस चिड़िया दे उत्ते दरख्त उस परिंदे दे उत्ते, परिंदा फड़फड़ाया जख्मी होके जमीन ते डिगा। कहंदा तको मेरा हथियार की करदा है? पीर मेरे लिए शक करीब गए, ओदे उत्ते तस्वीर रखी परिंदे ते, उड़ के दोबारा उत्थे बैठ गया। फरमाया मेरा हथियार मैं करदा ही मौलाना। अच्छा क्या सुभान अल्लाह, अच्छा क्या तस्बीह फिरी पर दिल न फिरिया कि लैना तस्बीह पढ़ के हूँ इल्म पढ़िया कि अदब न सीखिया कि लैना इल्म पढ़ के हूँ चिल्ले कटे पर कुछ न खटिया कि लैना चिड़िया बढ़ के हूँ जाग बिना तुझ चाहते न बाहू पावे लाल हवन कर कर के। नाम जपो मौलाना, नाम मौलाना, नाम मौलाना। हर इब्तदा से पहले हर इंतहा के बाद ज़ाते नबी बुलंद है, ज़ाते खुदा के बाद दुनिया में एहतराम के काबिल है जितने लोग मैं सबको मानता हूँ, मगर मुस्तफा के बाद आदम को मानता हूँ, मगर मुस्तफा के बाद उनके सफी होने को मानता हूँ, मगर मुस्तफा के बाद हजरत नूह को मानता हूँ, मगर मुस्तफा के बाद उनके नजी होने को मानता हूँ, मगर मुस्तफा के बाद हजरत सुलेमान को मानता हूँ, मगर मुस्तफा के बाद उनकी हवाओं पे हुकूमत को मानता हूँ, मगर मुस्तफा के बाद हजरत याकूब को मानता हूँ, मगर मुस्तफा
کے حسن کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد جد الانبیاء 70,000 نبیہ دا بابا جناب ابراہیم کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کا آگ میں اترنے کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کے خلیل ہونے کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد حضرت اسماعیل کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کی گردن پر چھری چلائے جانے کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کے لیے ارے جنت سے تبا آ جائے اس کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد جناب موسیٰ کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کے کوہتور میں جانے کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد حضرت عیسیٰ کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد چوتھے آسمان پر اٹھائے جانے کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد صدیق اکبر کو مانتا ہوں میں پورا زور لایا جڑے سبحان اللہ نہیں آکھن کے مینوں کلا رہ جائے گا اودے نال میں پنڈ مخدومہ چاہیا مظلومہ چ نہیں میں پنڈ مخدومہ چاہیا محرومہ چ نہیں میں پنڈ مخدومہ چاہیا مرحومہ چ نہیں میں تین جملے آکھے مظلومہ محرومہ اور مرحومہ میں تینہ جگہ تری ہے میں مخدومہ تو مخدوم پتہ کہنو کہندے پاں اللہ دی قسم اٹھا کے کہنا 1 روپیہ بھی جیب جنا ہوئے حسین دے نانے دے ناتے جیڑا بندہ ہاتھ چک کے سبحان اللہ بولے اس تو بڑا مخدوم ہی کوئی نہیں گج بج کے بول سبحان اللہ گج بج کے بول سبحان اللہ صدیق اکبر کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کی صداقت کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد عمر فاروق کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کی عدالت کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد عثمان غنی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ان کے حیا کو مانتا ہوں اقبال صاحب بھائی جان اللہ دی قسم ہے یہ بھی کیا ذات ہے بھائی نبی پاک آرام فرما رہے ہیں پنڈری مبارک تو کپڑا غلام دستگیر گاتی میری گالی یاد رکھیے بلوچا اے کر کے پنڈری مبارک تو کپڑا لتھا ہے میرے نبی تشریف فرمانے اس تک کوئی پوچھا دروازے تے کونے عرض کی تھی کہ حضور ابو بکر نبی پاک لیٹے رہے پنڈری مبارک ننگی تکلف آنا انداز نبی پاک تشریف فرما آکے سیدنا صدیق اکبر بہ گئے پھر کنڈی کھڑکی پوچھا حضور نے فرمایا پوچھو کون ان کا حضور عمر فاروق فرما بلاؤ حضور پھر لیٹے رہے پنڈری پھر ننگی انہی دیر تو بعد پھر کنڈی کھڑکی حضور مولا مشکل کشا حضور پھر لیٹے رہے فلان صحابی پھر لیٹے رہے انہی دیر کنڈی پھر کھڑکی سرکار نے فرمایا ہن تک کو کونے حضور اب ہن آئے نا عثمان غنی نبی پر ٹھہرو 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 یہ اندر نہ بلانا حضور اٹھ کے بیٹھ گئے پنڈلی مبارک تے کپڑا رکھیا توجہ رکھیا پنڈلی مبارک تے کپڑا رکھیا حضرات توجہ رکھنا حضرت عثمان غنی آکے بیٹھ گئے صحابہ عرض کیتی سونیا سارے آئے تہاڈی پنڈلی مبارک ننگی دی ننگی اے کی کیتا جے حضور نے فرمایا صحابہ میرا عثمان آیا ہے یہ وہ ذات ہے جس کا حیا اللہ بھی کرتا ہے اللہ کے فرشتے بھی کرتے ہیں مینوں چاہ سانیہ جدو اگلی گوٹھ بھی سبحان اللہ بولے گی کلام لمبا ہے میں کورا میرے جوائنٹ کوڈ میری بیوی دا نام ہے جڑا بینک چ نا اکاؤنٹ میرے نال میری بیوی دا نام ہے ہاں جی جوائنٹ اکاؤنٹ کھلے تسی ذمہ لوگ ہو تسا کسے دے نام تے ڈال جوائنٹ اکاؤنٹ کھولو گے لیکن آ دساں جڈا وڈا چودھری مر جائے او دے بینک دا اکاؤنٹ او دی بیوی دے نام او دے بچیاں دے نام او دے خاندان دے نال عثمان غنی او سخی دا نام ہے جے دے انتقال تو بعد دا اکاؤنٹ مدینے کے یتیموں کے نام ہو چکا ہے بھئی آج بھی ہائے ہائے دیکھو آج بھی چل رہے ہیں اگلا جملہ مولا علی جیدی طبیعت بدلے اٹھ کے ہونے چلا جائے اگر بگڑے بالکل انہیں اجازت ہے نہ گونگے نہ رشتہ داری ہے نہ عقیدے دے گونگے نہ رشتہ داری ہے عقیدہ یہ ہر صحابی نبی اچھی بولی ہر صحابی نبی ہر صحابی نبی لیکن پتر ہر صحابی نبی جنتی ہے لیکن ہر جنتی کا اپنا ہی مقام ہے ہر صحابی کو مصلح نہیں دیا گیا
ہر صحابی کو مصلی نہیں دیا گیا، ہر صحابی کو بستر نہیں دیا گیا، ہر صحابی نبی جنتی ہے، لیکن جب حسن حسین کی باری آتی ہے نا، ادھر حسن پاک نے ادھر حسین پاک نے، ہر صحابی نبی جنتی ہے، لیکن انہوں تک کے نبی پاک نے فرمایا تک لو یہ وہ ہیں جو جنتیوں کے سردار ہیں۔ ہم سنی ہیں، حسین اور سنی بھی حسینی سنی ہے۔ آخری جملہ جی، وقت کافی ہو گیا، ملاقات ہوتی رہتی ہے، لیکن توجہ، مولا علی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد، جتنا بھی علی علی کروں نبی پاک کے بغیر علی بھی ہماری جان ہے علی، لیکن نسبت رسول اللہ سے علی، ہر صحابی نبی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ آخری جملہ ضروری سمجھتا ہوں، بارہا مرتبہ بھی پڑھوں، ہر سال بھی پڑھوں، ضروری سمجھتا ہوں۔ قاری صاحب اعجاز صاحب کب سے پڑھ رہے اسے کتنی دیر دیو؟ 5 سال تراویح تو پڑھ۔ پیر صاحب آگے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ کتا فرید، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سامعین گرامی، پیر طریقت حضرت پیر عمیر سلطان نشاہی چشتی قادری صابری صاحب دامت برکات قدسیہ، چک نمبر 456، کنجوانی شریف، دل دی اتھا گرائیاں نال سوڑیاں نو میں ویلکم پیش کروں گا۔ خوش آمدید ہر سال جس قدر محبت نال آپ پیار دیندے نے میں انہوں بھلا نہیں سکتا۔ اللہ تعالیٰ پیر طریقت پیر عمیر سلطان صاحب کو لمبی زندگی عطا فرمائے۔ بیٹھ جائیے بیٹا، سارے تشریف رکھے۔ پیر صاحب کا بہت شکریہ جی۔ میں حضرت سے اجازت لیتے ہوئے آخری جملہ اور قاری صاحب کے مائک لو جی، حضرت تشریف لے زمین قلب نال آپ دے نال آنے والے تمام مریدین محبین اور جتنے بھی چاہنے والے لوگ نے لو جی، میں صحیح پوچھو تے حضرت کو دعا لے کے میں تے جڑے 5-7 منٹ لائے نے مینوں تے آ گئی ہے چس۔ لوکی میں نے کئی پوچھے دے نے یار بندہ سال بعد تو جالا جانا ہے، ایڈا ہی مخدوم والے نال پیار ہو گیا۔ میں کہا یار مینوں یہ نہیں پتا بندے کنے بیٹھے نے، پر مینوں اتنا پتا جننے بیٹھے نے بیٹھے تڑلے والے نے سارے آ جا ذوق نال بندے گل بھی ہے بھی حضور دی محفل سجائی جائے تے رنگ بھی انجی ہونا چاہیے۔ بیٹا بیٹھ تشریف رکھے بیٹا، شاباش، آپ میرا مستقبل ہو بیٹا، آپ میرا فیوچر ہو، آپ میری زندگی ہو، تھوڑے تے قربان۔ آخری جملہ جی، میں قاری اجاز صاحب کو پیر جی پوچھے ہے آپ کیونکہ آپ تھوڑے سے تاخیر سے آئے قبلہ، لیکن آپ سے دعا لینے کے لیے گوڑیاں دے ہاتھ رکھ کے میں انہوں کو پوچھا کدوں دے اس مسیح چو، وہ کہتے ہیں میں 5 سال ہو گئے نے۔ یہ مطلب ہے 5 سال تو تراویاں تسی پڑھا رہے ہو کہ ہور قاری صاحب ہور پڑھانے تو انہوں پیچھے سامنے کھڑا کر دے، بالکل گل پکی ہو گئی۔ یہ مطلب ہے بندہ 50 سال تو بھی تراویاں پڑھاوے تے پیچھے سامنے کھڑا کری دا۔ اتوں تک کہ مسجد نبوی چ بھی چلے جاؤ نا، جڑے اتنے بندے امامت کرواندے انہوں پیچھے بھی سامنے 5-7 کھڑے ہوندے نے۔ داتا صاحب دی مسیح چلے جاؤ، بڑے بندے سلیکٹر شدہ کاری جڑے نے کیو ٹی وی سما چینل تے ٹی وی تے 92 چینل تے پی ٹی وی تے ویکھو گے تسو پاکستان دے بڑے بڑے کاری حضرات نو بلایا جاتا ہے، جنہاں دی تجوید، گرامر، شد، مد، زیر، زبر، اتار چڑھاؤ، پیش، جزم ساری انہاں نو بڑی رٹی ہوندی ہے تے سونی منزل انہاں دی ہوندی ہے۔ دے باوجود 22-24 سال دا منڈا پیچھے کھڑا کر دیندے۔ ساڈے شاہکوٹ ایک بندہ کم از کم 35 سال تو تراویاں پڑھا رہا ہے، یہ باوجود قاری صاحب دے پیچھے ایک سامنے کھڑا کرنے۔ میں پوچھنے جناب سامنے کیوں کھڑا کر دیو؟ آکھن گے بھائی جی جتھے قاری صاحب بھولن گے سامنے دسدا ہے، سامنے دستا ہے۔ 25ویں روزے 27 میری واپسی ہو گئی، 25ویں روزے میں مدینہ منورہ شریف بیٹھا تھا، میں قیام اللیل وچ اور نماز تراویح قاری صاحب نو بولدیاں ویکھیا تے پیچھے سامنے نو دسدیاں ویکھیا، اکھاں چترو آ گئے میرے۔ سنگی پوچھتے نے رضوی رویا کیوں؟ میں کہ دنیا دا ہر کاری کلینا ہوتے تے ممبراں ہوتے ایسیاں دے تھلے قرآن بھول جاندا ہے، نہیں بھولیا تے پتر سیدہ زہرا دا نہیں بھولیا، نہیں بھولا تو زہرا کا لال نہیں بھولا۔ یہ تو میں شیر دینا ہے، سونے آ گئے نے تو میں قاری صاحب دے میں حوالے کرنا ہے۔ میں پیران کو اجازت لینی، شیر دینا چاہنا کیا کہ ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد
ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ، میں سب کو مانتا ہوں، مگر مصطفیٰ کے بعد شہادت حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہو گیا۔ بس کربلا کے بعد ادھر ایک شعر سن لو تے قاری صاحب دے مائک سیخائیں اتے مکھن پکوڑا ڈاڈایو خاکم کمالیہ نزدیک ہے، لڈو اڈا بھی نزدیک ہے، رجانا بھی نزدیک ہے۔ جیڑے بندے سیکھاں دے ہوتے بنا دینے، پکوڑے شکوڑے بنا دینے، کباب بنا دینے، ٹھیک ہے نا جی، ٹکا بوتی بنا دینے، ان پوچھو یار اے گوشت چڑھائی تے پکانا پہ ہیں، پائیا مکھن ہے، انہوں بھی جمع واقعہ گا چلا ہو گیا، آگو تے مکھن پگل جائے گا۔ سن میاں صاحب دا شیر تے مخدومہ آلے ہو تو آڑی آواز کا سنا گا سبحان اللہ دی۔ میاں صاحب یہ کہتے ہیں سیکھا ہوتے مکھن پکانا ڈاڈا اٹھا کرنے بچڑے دے کے دین بچانا سخی حسین کا کرنے دے کے دین بچانا سخی حسین۔ یہ بیٹا ہے قاری صاحب کا بیٹا ہے، آیا ہے قاری صاحب نے چمیا ہے، انہوں چم کے تے چولی چبایا ہے۔ اے بھائی اگر تینوں تیرا پتر پیارا ہے تے سیدہ زہرہ دے لال میرے مصطفیٰ بھی بڑے پیارے ہیں۔ بہت شکریہ جی، میں باقاعدہ میں جی سیکھاں ہوتے مکھن پکاؤنا ڈاڈا اوکھا کامے بچڑے دے کے دین بچاؤنا سخی حسین دا کام ہے، سخی حسین دا کام ہے۔ میں جنوری کے مہینے میں حاضر خدمت ہوا تھا سخی حسین کی بارگاہ میں، اللہ کی قسم تو سی سبحان اللہ انہا کہندے ہو، میں توڑا سلام ہی ہوتے پیش کیتا سی، میں کہا جی میں جدوں گیا تے مولا حسین دے ناتے توڑے ناتے تڑپے بڑے نے بندے۔ بسم اللہ آئیے میں آغاز کرنا جناب قبلہ پیر صاحب کی اجازت سے، میں حضرت اجازت دیں گے تو میں تلاوت کلام پاک سے آغاز کرتے۔ میرے برادر مکرم قاری اجاز صاحب، میرے قبلہ جناب عطاری صاحب اور بالخصوص پیر طریقت پیر عمیر سلطان نشاہی قادری چشتی صابری دامت برکات قدسیہ، اقبال صاحب کے والد گرامی، انہاں دی پوری ٹیم، برادران، درسگاہ دی پوری انتظامیہ ٹیم، معاونین سامنے اور پسے پردہ، اور جس بی بی دے نام تے سائرہ نور صاحبہ حیات نے دی سائرہ نور صاحب وصال کر گئے، اللہ اس سائرہ نور نو حضرت سائرہ دے نام دا صدقہ، نور صاحب بھی دونوں میں سائرہ محترمہ کا نام ہے اور نور صاحب ان کے گھر والے کا نام، اللہ نور محمدی کا صدقہ ان کی قبروں میں نور ہی نور جو ہے وہ روشن فرمائے، دعا ہے اللہ تعالیٰ۔ جنگ دیکھو بندے ٹوٹ جاندے نے یار درسگاہ رہ جاندیاں نے، مینوں اے بچے جڑے بیٹھے نے انہاں دے والدین، انہاں دے معاونین، اس درسگاہ دے مدرسین، میرا سلام عقیدت مخدومہ چک والے، بڑا اوکھا جا دور ہے یار، بڑا اوکھا جا دور ہے، سال لینا بھی اوکھا ہو گیا پوری دنیا چ، لیکن اس دور چ میرے ویران نے ایڈا سونا خرچہ کر کے آسی صاحب بھی آگئے نے، نات بھی سارے آگئے، زینت القرآ، نجم القرآ، فخر القرآ، ایک ایسا کاری جڑا اس علاقے چ جدو بھی ملاقات ہوئی انہاں بڑا پیار دیتا سی بھائی منگلہ صاحب، اللہ تعالیٰ اورنگزیب منگلہ صاحب، اللہ انہاں دے درجات وچ بلندی عطا فرمائے، بڑا کریم دوست، بڑی محبت والا، انہاں دے برادر اصغر قاری صفدر خان منگلہ صاحب آپ رجانا تشریف لے آن گے اور تلاوت کلام پاک نال ساڑے دلوں نو منور فرمان گے۔ بیٹا ایتھے سینٹر چ آ جاؤ، ایتھے تشریف لے آؤ، اچھا چلو